بسم اللہ الرحمن الرحیم اللہم کل ولی کل حجت ابن الرسول صلوات قال و علی ابی فی الصحات من کل صحات ولی نافذن قیدن نصرن ولیلن قاتس کے نہو ورزقات یا رب محمد و آل محمد صلی علی محمد و آل محمد یا مولت یا سیدا یا مولت یا سیدا الہی عظمت و آل محمد صدق ذکر پاک منظور مقبول جتنے ادار ماتمی بیمار ہیں مالک اس بیمار دا واسطے جن بیماری دا نا ہے غیرت جن جگر خون بن کے اکھاں تو بہ پیا جملہ بیمار مومنین کو صحت کاملہ عطا انہاں دو معصوماں دا واسطے ہی جڑے ادھی رات نانے دی قبر تے ون کھڑ دے آئے رو رو کے دے نانا ساری ماں بیمار نہیں ساری ماں زخمی ہے جتنے حاجت مند ہے بیٹھن مالک نیک حاجات پورے فرما ہر ممبر دعا منگ دا مالک جتنے تک کئی زدار ماتمی کو موت نہ دے میں جتنے تک دھیاں بہن نال رلا کے ہو جا نہ ونج دیکھن جتا بھرا گسر رہے بہن چھپ کر کے دہتی رہی مالک او نگری ونج دکھا ونے او گلیاں ونج دیکھو او بازار ونج دیکھو جہن دی ہر دیوار تے متھا رکھ کے برکا منگ دی رہی جہن دی ہر موڑ دیا دی رہی ہے چادر دے ہو میں ہوں دی دیا جن جنازہ آدھی رات لے چھوایا اچھا رو رو کے آدھی رہی ہوں دے اچھا اگلے موڑ تے ولا دے سا رو میں دیکھ ستر آدھا رو رو کے آدھی نانا میں بسم اللہ کرا جنہ شام جو جڑ کے ولیے بجن مدینہ آگے نانے دی قبر تے جھن پھائیے وہ دی آل دی جھنیے نبی دی قبر حلیے کیوں میری دی آدھی نانا ایک دکھ ہے جڑا میشر تک نہ بھول سی کیڑا دکھ نانا دکھ ہی ہوئے کربلا تو کوفہ کوفہ تو شام وہ میرے نبیاں دا سردار نانا ہی 1650 میل دے پاندے جے نانا منگ دے ہی کو بھک کر رہی ہیں نانا ہی سا دے امتی دین دے آئے تیرے امتی لہا گن دے آئے نانا منگ دے بھرکا ہے مرین دے پتھر ہے مالک او جائیں مجھ لکھا منے جتہ ہونو یادی پہ یباس بہین جائیں زخمی ہے جملہ مالک جملہ مرومین دے درجات بلند فرما بالخصوص بانیان دے جتنے مرومین مالک درجات بلند فرما پہلی اور آخری دعا لکھاں دے ہکا دعا مالک ساڈے حقیقی وارث دا جلد ظہور صلی اللہ محمد و آل محمد صلوات با آواز بلند پڑھو اللہم صلی بارہویں بادشاہ دی سیتو سلامتی واسطے صلوات سارے صاحبان پڑھو اللہم صلی اللہ بخش دیتا ہے گناہ عظیم بھی لیکن ہماری چھوٹی سی نیکی بھی سنبھال رکھتا ہے کوئی انتظار نہیں اپنی ہر مجلس دی ابتدا وحدہ لا شریک دی وحدانیت تو کردا بجن جڑی ذات رات دی تاریکی دے وچ درخت دی ٹہنیاں تے ستے ہوئے پرندے کو نہیں ڈھاون دیندی کدی اپنی مخلوق کو بے آسرا نہیں چھوڑ سکتی بخش دیتا ہے گناہ عظیم بھی لیکن ہماری چھوٹی سی نیکی بھی سنبھال رکھتا ہے ہم اکثر جس روشنی میں بھول جاتے ہیں وہ تاریکی میں بھی ہمارا کتنا خیال رکھتا ہے میں بسم اللہ کرا دیر سے آؤں جب میں میری ماں کی طرح میرے رزق کا حصہ بھی سنبھال رکھتا ہے جن کے گھروں میں دیے نہیں ان کے لیے فضا میں چاند ستارے اچھال رکھتا ہے محبت اپنی مخلوق سے کمال رکھتا ہے وہ ایک خدا ہے جو 14 کے صدقے میں ہم سب کا خیال رکھتا ہے میں بسم اللہ اپنے رب کو نہ بتا کہ میری مشکل کتنی بڑی ہے بلکہ اپنی مشکل کو بتا کہ میرا رب کتنا بڑا ہے صلوات سارے صاحبان با آواز بلند پڑھو اللہم صل اعوذ باللہ من الشیطان اللین رجیم بسم اللہ الرحمن الرحیم صلوات الحمدللہ الذی عجزت فی بیانہ صلوات
الصلاه والسلام على النبي امي الهادي المهدي كوكب دري احمد المكي ومحمد المدني صلوا عليه وسلموا تسليما صلوا ਸਰਬੇਰ ਖੰਜਰ ਦੀ ਧਾਰ ਤਲੇ ਤੇ ਹੁਣ ਨਾਮ ਅਬਾਸ ਦਾ ਜਾ ਨਹੀਂ ਅੰਮਾ ਉਮਲ ਬਨੀਨ ਦੇ ਬਚੜੇ ਦੇ ਸਾਧ ਮਾਰ ਕੇ ਜ਼ਖਮ ਦੁਖਾਰ ਨੌਕਰਾ ਮੈਂ ਬਿਸਮਿਲਖ ਲਖਤਵਾਦੀਆਂ ਦੇ ਪਰਦੇ ਉਹਨੇ ਮੈਂ ਬਿਸਮਿਲ ਕਰਾ ਚਾਚਾ ਦੀਗਰ ਦਾ ਟਾਈਮ ਜ਼ਖਮੀ ਮਜ਼ਲੂਮ ਦਾ ਸਾਰ ਸਜਦੇ ਚ ਅੱਲਾ ਲਾਨਤ ਕਰ ਸ਼ਮਰ ਹਰਾਮੀ ਜ਼ਰਬਾ ਪੀ ਅਮਰੇ ਨਾ ਸਈਦ ਆਦਾ ਮਿੰਬਰ ਦੀ ਕਸਮ ਹੈ ਹਰ ਜ਼ਰਬ ਤੇ ਹੁਸੈਨ ਗਾਜ਼ੀ ਦੋ ਲਹਿਦਾ ਜਿਹੜੇ ਬਹਿਣਾ ਦੇ ਬਿਰਾ ਬੈਠੇ ਹੋ ਸ਼ਬੀਰ ਗਾਜ਼ੀ ਦੋ ਲਹਿਦਾ ਅਲੀ ਦੀਦੀ ਬਿਰਾ ਦੋ ਲੈ ਕੇ ਆ ਦੀਏ ਸਰ ਫੇਰ ਖੰਜਰ ਦੀ ਧਾਰ ਤਲੇ ਤੇ ਹੁਣ ਨਾਮ ਅਬਾਸ ਦਾ ਜਾ ਨਹੀਂ ਅੰਮਾ ਉਮਲ ਬਨੀਨ ਦੇ ਆਇਓ ਬਚੜੇ ਦੇ ਸਾਦ ਮਾਰ ਕੇ ਜ਼ਖਮ ਜੀਨੋ ਕਰ ਰੋ ਰੋ ਕੇ ਹਾਦੀ ਖੜੀ ਮੈਂ ਦੇਖ ਰਹੀਆਂ ਵਿੱਚ ਮਗਦਲ ਦੇ ਤੇਰੀ ਕੋਈ ਸਜਦੇ ਜਾਓ ਨਹੀਂ ਹੁਣ ਰੇਤ ਗਰਮ ਦੇ ਹਾਇਓ ਤੜਪ ਤੜਪ ਗਏ ਮੈਂ ਤੂੰ ਵੀਰ ਖਿਆਮ ਛੁੜਾ ਨਾ ਕਰਾਂ ਮੈਂ ਬਿਸਮਿਲਾ ਕਰਾ ਦਾ ਪਿਆ ਜਦਾ ਸ਼ਿਮਰ ਪੁੱਛਿਆ ਤੇਰਾ ਵੀ ਕਿੱਥੇ ਤੇ ਆਏ ਸਜਣ ਹੁਸੈਨ ਯਾਦ ਤਲੇ ਖੰਜਰ ਦੇ ਕਰਵੇਟ ਆਇਓ ਸ਼ਾ ਬਦਲੀ ਕਰ ਪਾਸੇ ਮੂੰਹ ਦਰਿਆ ਜਿਹੜ ਗਾਜ਼ੀ ਦੇ ਨੌਕਰ ਬੈਠੋ ਅਕਬਰ ਦਾ ਬਾਪ ਗਾਜ਼ੀ ਤੋਂ ਲੈ ਕੇ ਆ ਦੇ ਮੇਰੇ ਵਾਲ ਛੁੜਾ ਮਾਤਮ ਕਰਨਾ ਮੈਂ ਬਿਸਮਿਲਾ ਕਰ ਮੇਰੇ ਵਾਲ ਛੁੜਾ ਜਫਾਉ ਦੇ ਯਾਦ ਕੜੇ ਮੈਂ ਕਰਨਾ ਹੈ ਸਫਾਰ ਹਾਇਓ ਸ਼ਾਮ ਤਾਈ ਤੇਰੇ ਭੈਣਾ ਕੁਲਾਲ ਨੌਕਰਾਂ ਮੈਂ ਬਿਸਮਿਲਾ ਕਰਾਂ ਲੱਖ ਦਫਾ ਨੌਕਰਾਂ ਮੈਂ ਬਿਸਮਿਲਾ ਕਰਾਂ ਤਾਂ ਪਿਆ ਕਾਇਨਾਤ ਵਿੱਚ ਜਿੱਥੇ ਬਹੁ ਕਾਤਿਲ ਤੇ ਨਹੀਂ ਸ਼ਿਮਰ ਦੀ ਜ਼ਫਰ ਮਿਸਾਲ ਜਾਏ ਖੰਜਰ ਆਪਣੇ ਕੋ ਸਾਫ ਕੀਤਾ ਮਜ਼ਲੂਮ ਦੀਆਂ ਜ਼ੁਲਫਾਂ ਨਾਲ ਸੈਦ ਮਾਫੀ ਦੇ ਸੋ ਕੀਤਾ ਕਤਲ ਸ਼ਬੀਰ ਸਜਦੇ ਵਿੱਚ ਵਾਈ ਜ਼ਾਲਮ ਜ਼ੁਲਮ ਮਦਨ ਨਾਲ ਵਤ ਆਦਾ ਸਾਡ ਗਾਲੀ ਨਪ ਕੇ ਮਜ਼ਲੂਮ ਦੇ ਨੌਕਰਾਂ ਇੱਕ ਦਾ ਇੱਕ ਮਾਇਣ ਮੈਂ ਬਿਸਮਿਲਕ ਜ਼ਖਮੀ ਹਾਲਤ ਵਿੱਚ ਮੈਂ ਬਿਸਮਿਲਕ ਖਿਆਮ ਦੇ ਸਾਹਮਣੇ ਆ ਖੜੇ ਉਹ ਭੈਣ ਵਾਲੇ ਭੈਣ ਦੇ ਸਾਹਮਣੇ ਆ ਕੇ ਮੰਗੀ ਅਸ ਪੁਰਾਣੀ ਪੁਸ਼ਾਕ ਬਿਨਾ ਉਹਦੇ ਜ਼ਖਮਾਂ ਤੇ ਬਹੁਤ ਜ਼ਿਆਦਾ ਕਿਆ ਦੇ ਇਮਤਿਹਾਨ ਗਿੰਦਾ ਹੈ ਹੁਸੈਨ ਮੈਂ ਕੋ ਨਹੀਂ ਭੁੱਲਦਾ ਵੇਲਾ ਜਦ ਤੁਹਾਡੇ ਜੋੜੇ ਜੰਨਤ ਛਾਏ ਹੋਏ
آنکھیں تے نبیاں دے تبرکات منگا دیواں میں بسم اللہ کراں جناگ نبیاں دے تبرکات منگا دیواں جواناں دی زندگی ول بہن دے پاس لے غفر مند نال یا بہن نویں جوڑے ہو پہلے جیندے پتر جیندے ہوے نویاں پوشاک پہلے جیندے پھرا جیندے ہوے میرا کون بچ گئے نو کراں میں بسم اللہ کراں اٹھائیں جتھا بیمار ستا پیا بے جان بیمار پتر نوکر سر جول چھائس سجاؤ دی آنکھ کھلی بابا زخم زخم چاچا غازی کن گئے اکبر براہ کن گئے رو کیا دا بجائے بنیاد میری زندگانی دی تے تزکین حسین دے ہاں دی تے کوال وال پاردان آئے ہو دے نہ انہوں جڑ گئیاں پھوپیاں دی جڑ غازی دے نوکر بیٹھو رکھیں خاص خیال تو بھین غازی دائیں کو کھا گئی مو پتران دی میں کو آلیا بھین نے دسیاں ہے نوکرا میں بسم اللہ کراں اٹھ اٹھا غریب پنجویں کناؤ دے اندر آ کے دعا منگیس میرا علاج کوئی ہوے آ جڑا میں کو گھوڑے تے زین رکھ دے جڑے لاہور والے سین دے نوکر بیٹھو جڑا چھویں کناؤ دے اندر گھوڑے تے زین رکھی ہوئی آئی بھائی جان رج نہیں اکبر دا بابا سیدا دے کائیں غریب تے ملت لئی پاس نہ لوا دے مولا میں تیرے نوکر باز دی بھیڑا مولا زین میں رکھی ہے سیدا دے تو کو کہے دس جو گھوڑے تے زین کیویں رکھی دی جڑا بندہ ہن تے نہیں نہ بی بی اج مولا پچھلی رات غازی پہرا ودا دے نا میرا ہاتھ ناپ کے اپنے خیمے گن گئے ود اپنا گھوڑا گل میں کڈا سیندا رہے رکیا بھیڑ زین رکھی نہیں لہی نہیں آدھی رہے غازی گھوڑے تے زین جوان رکھ دل رو کیا دا کل نمائیو سا نمائن اکبرو سی اور تو ملت لاوے میرے سردار کو زین رکھ دے نو کرا میں بسم اللہ کرا راجر نے غریب سیدہ دے بھین بھلو بھی میں بسم اللہ کرا بی بی آدھے میں تا نو کرا زخمی اتنا بھائی باکر ممبر دی کسا میں چڑھ لگے چڑھ نہیں سکو کہیں ویلے سجے دے دا کہیں ویلے کھپے دے دا بی بیاں پوچھے کہیں دو دے دا رو کیا دے اگے گھوڑے دے چڑھا کہیں پاسو اکبر ہونا کہیں پاسو کاسے موندا رکھا بچ ہاتھ ہے آوازے چڑھا واو کاسم دی ماں چڑھا وینا یہی نو کرا حوصلے نال میں بسم اللہ کر دھیاں دے پردے ہوں دے میں بسم اللہ کر شبیر گھوڑے تے سوار ہوئے چند قدماں دے فاصلے تے گھوڑا چاچا کنڈ پچھوں آجے گھوڑا روک میں آندی بھیاں کان نہیں چھوٹی بھیڑ بی بی آدھے وطن چھوڑا سے مدہ پچ بوند ہوئے مکے گئی آئے مدہ پچ بوند ہوئے بزرگ وین کریں دے آئے نو امت تو ویر بچاوان کی دے رہی ہے او لیڈ ہے ماتم کر امت تو ویر بچاوان کی دے رہی ہے او لیڈ ہے بلیندی کدی شہر مدینہ کدی کعبہ کربلا رہیے جہی تبدیل کریں دی ڈٹھے ویر دے قاتل آئے ہر جا دے رہیے من تا ڈھیر منے دی جدا کربلا قاتل آخری سطر میں بسم اللہ کرو بی بی آدھے حسین گھوڑا روک میں ہونے آنی آدھی آدھے پردے ہوں لے جڑے غازی دے نو کر بے جو اٹھائیے جدہ فضل مٹی دروں دا بیٹھو فضل دا مو چن کے آگے لال حسین تو گھوڑا مانگ لے دیا نبی دی کپر دے چاچا محمد حنفیہ قرآن بیٹھا پڑھ دا اسی چاچے کو انیاک اکبر مارا گئے قاسم مارا گئے پاپا لے گئے جڑے غازی دے نوکر بیٹھے پھوپھی دے قدماں تے ہاتھ لائے حکل مار کے دے نہ میں کو مدینے بھیج نہ پھرا کو کربلا صدا آدھے پھرا
ਮੈਂ ਤੂੰ ਲੱਥਾ ਸੈਦਾ ਦੇ ਮੈਂ ਜੰਗ ਲੜਨੀ ਹੋਵੇ ਆ ਮੈਂ ਅਖਬਾਰੀ ਵੇ ਨਾ ਮਰਾਂ ਵਾ ਨਾ ਕਰਾਂ ਮੈਂ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਕਰਾਂ ਆਖਰੀ ਸਰਦਾਰ ਚਾਚਾ ਮਿੰਬਰ ਦੀ ਕਸਮ ਮੈਦਾਨ ਚ ਆਇਆ ਲੜਦਾ ਵੱਡਾ ਉਦਰਿਆ ਮਾਨ ਦੇ ਕਿਨਾਰੇ ਤੇ ਮੋਮਨਾ ਮਈਏ ਜਿਹੜੀ ਕੱਪੜੇ ਬੈਠੀ ਧੋਂਦੀ ਆਈ ਸੱਤ ਸਾਲ ਦੀ ਥੀ ਸੈਦਾ ਦਾ ਪੁੱਤਰ ਕੋ ਹੱਥਾਂ ਦੇ ਚਈ ਖੜੀਆਂ ਚਾਹ ਨਾ ਕਹਿੰਦਾ ਬੱਚਾ ਪਾਣੀ ਚ ਵੰਜ ਪਾ ਅਕਲ ਮਾਰ ਗਿਆ ਦੀ ਅੰਮਾ ਉਜੜ ਗਿਆ ਮੈਲਾ ਫਿਰਾ ਪਾਣੀ ਚ ਵੰਜ ਪਾ ਅਜੇ ਮੇਰੀ ਧੀ ਉਜੜਾਂ ਦੇ ਵੇਣੋ ਕਰ ਜਾਂਦਾ ਕੋਈ ਵਾਰਸ ਨਾ ਹੋਵੇ ਅਜੇ ਕੌਣ ਹੈ ਨੀ ਵਾਰਸ ਮਦੀਨਾ ਦਾ ਮੂੰਹ ਕਰਕੇ ਅਜੇ ਅਖਬਾਰ ਦਾ ਬਾਬਾ ਮੇਰੀ ਧੀ ਕੋਈ ਨਾ ਫਿਰਾ ਮਿਲਾ ਮਾਤਮੀਆ ਜਿਹੜੀ ਔਖੀ ਜੰਗ ਜੁੜੀ ਹੋਈ ਆਈ ਸੁਲਝਣਾ ਉਹਦੀਆਂ ਵਾਗਾਂ ਰੋਕੀ ਸੈਦਾ ਦੇ ਕਰ ਬਲਾ ਛੋੜ ਮੈਂ ਕੁਦਰਾ ਮਾਨ ਦੇ ਕਿਨਾਰੇ ਤੇ ਖਿਲਜੋਲ ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਹੁਣ ਤੇ ਨਿਰੁਨਾ ਬੱਚਿਆ ਦੇ ਮੈਂ ਡਿੱਠਾ ਦਰਿਆ ਦਾ ਕਿਨਾਰਾ ਹੈ ਘੋੜੇ ਸਵਾਰ ਸਵਾਰੀ ਜ਼ਖਮੀ ਹੈ ਰਹਵਾਰੀ ਜ਼ਖਮੀ ਹੈ ਆਪਣਾ ਘੋੜਾ ਪਾਣੀ ਦੀਆਂ ਲਹਿਰਾਂ ਛੱਡੇ ਅਕਲ ਮਾਰ ਕਾ ਦੇ ਖਿਲਰ ਨਬੀ ਜਲਦੀ ਕਰ ਮੈਂ ਕੋ ਮੇਰੀ ਅਮਾਨ ਦੇ ਅਧੀਆਂ ਲੈ ਬੱਚਿਆ ਜੇ ਮੇਰੀ ਠੇ ਪਾਣੀ ਚ ਬੱਚਾ ਪਲਾਂਦੋ ਹੈ ਘੋੜੇ ਸਵਾਰ ਦੇ ਹੱਥਾਂ ਤੇ ਆਏ ਸਿਆ ਦੇ ਹਾਂ ਆਪਣਾ ਫਿਰਾ ਸੰਭਾਲ ਆਦੇ ਘੋੜੇ ਸਵਾਰ ਤੂੰ ਕੌਣ ਸਿਆ ਦੇ ਤੈ ਕੈ ਕੋ ਸੱਲੇ ਆਦੇ ਮੈਂ ਮੁਰਸ਼ਦ ਹੁਸੈਨ ਕੋ ਸੱਲੇ ਕਰੀਬ ਆਦੇ ਫਿਰਾ ਸੰਭਾਲ ਮੇਰੀ ਧੀ ਦੀ ਆਪਣੀ ਕਿਸਮਤ ਔਰ ਸ਼ਾਮ ਦੀ ਫੌਜ ਚ ਪਾਪਾ ਵਦੀ ਗੁਲੇ ਦੀ ਓ ਜਾਂਦੇ ਕੋਲ ਪੁੱਛਦੀ ਆ ਤਮਾਚਾ ਮਰੇ ਲੈ ਰੋ ਰੋ ਕੇ ਆਦੀ ਵਧਿਆਈਆਂ ਮਿਲਣ ਮੈਂ ਤੇ ਖੂ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਸੁਭਾਨ